قلت لك بي سور 8 نورمالمون واش اونغل ايزيوال؟ لا. نورمالمون نو. دونك شنو هي لونغل ايزيوال اللي نقدروا لا. نطلعوها من بي سور 8؟ بي سور 4. بي سور 4 نورمالمون وي. شنو هي لا غولاسيون اللي ما بين بي سور 4 و بي سور 8؟ C'est une relation de duplication. Normalement, normalement, les ch'tines 2 fois pi sur 8 égale à quoi? Oui. Égale à pi sur 4 ياك؟ ياك هي هاديك. Oui. وي دابا شنو غتجينا هنايا؟ الكوس ديال 2 فوا بي sur 8 égale à quoi؟ هي كوس بي سور 4. وي نورمالمون هي الكوس بي sur 4. ها هي نكتبها هنا ايغال الكوس ديال بي sur 4 نكتبها هنا. Et en même temps égale à quoi? D'après les formules de transformation, il y a 2 cos هي carré. 2 كوس كاري موان 1. 2 كوس Aïe, كاري très bien. ديال Dial pi sur 8 moins, موان 1. moins 1. C'est bon. Donc, il y a 2 cos carré de pi sur 8 moins 1. Le cos pi sur 4, normalement, c'est racine de 2 sur 2. Rangiboul 1 hg. Donc, normalement, on aura plus 1 est égal à 2 cos carré de كوس pi sur كاري. 8. Donc, cos carré de pi sur 8 égale à quoi? On divise par 2. On aura racine de 2 sur 4 plus 1 demi. Yak? Oui. Et après, غادي ندخلوا بي ندخلوا لا سور racine ياك 1. est égal la racine. نردوها au même dénominateur غتجينا racine de 2 plus 2 sur sur 4. 4. مزيان. شحال racine de cos carré؟ هي كوس بي سور 8. La racine de x carré égale à quoi؟ هي اكس Non, ماشي ou x. bien moins X ou bien x. oui, La x valeur ou bien moins absolue x. de x. Ah, c'est la valeur absolue. Oui. Normalement, c'est la valeur absolue. مزيان. Donc حنا شنو غنديرو هنا la valeur absolue ديال cosinus pi sur 8. Et on va justifier normalement le signe. ضروري خصنا نجوستيفيوها. Plus 2 sur 2. Le cos pi sur 8 il est positif ou bien négatif? Donc هنا خصني نكون ضابط الساقل trigonométrique. Oui. Donc غادي نديرو الساقل. مزيان. Donc هنا normalement عندي moins pi demi. Ici 0 pi demi et pi. Le cosinus فين كيكون positif? Dans quelle partie? Normalement le cosinus 0. positif هنا ياك. Oui. cosinus هنا positif. وبالنسبة لي زونغل sur le cercle trigonométrique يعني غيكون هاد لا بارتي. Donc x appartient à quel intervalle باش يكون الكوسينوس بوزيتيف؟ l'intervalle moins pi demi. Moins pi demi, pi demi. pi demi. دابا pi sur 8 نورمالمون هو لا مواتي ديال pi sur 4 نورمالمون غيكون Oui. تقريبا هنا. دونك غيكون ما بين moins pi demi pi demi. دونك شنو غنكتبلو في لا جوستيفيكاسيون؟ on a pi sur 8 à partir de l'intervalle moins pi demi Pi demi, pi pi demi. demi. Ah, ok. Donc son cosinus normalement il sera comment? Positif. Positif. يعني la valeur absolue de cosinus pi sur 8 égale à quoi? C'est cosinus de C'est pi sur la 8. cos de pi sur 8. Ah, ok. Donc c'est racine de Bien. 2 plus 2 sur... 2 sur 2. Bien. دابا ندوزو sinus pi sur 8. كندير نلقى sinus pi sur 8. sinus كنديرو نلقاوها. نقدرو حنا كاع اسيدي نديرو عوض pi sur 8 ندير هنايا نردها pi sur 12. لان الا عندي الكوسينوس راه عندي السينوس. شنو هي لا غولاسيون انتر الكوسينوس والسينوس؟ عندي واحد لا غولاسيون ما بين السينوس والكوسينوس اللي هي الكاري لا سوم دي كاري. كوس كاري بي sur 8 plus sinus carré pi sur 8 égale à 1. Donc il عرفت الكوسينوس نقدر نجبد السينوس. دونك حنا ما كاينلاش نديرو هادي نديرو بي سور 12 غير بلي فورميل ديال الدوبليكاسيون. يلا كي غادي نديرو سينوس بي سور 12 شنو هي لونغ اللي غادي نخدم بها؟ Pi sur 6. بي سور 6.
Normalement, N, أنا نسيت. C'est égal à pi sur 6 ياك. Donc, L, ديال 2 fois 2 fois pi sur sur 12 12 est égal à sinus de pi pi sur sur 6 ياك. 6 شحال sinus pi sur à 6 1 demi. 1 demi. Très bien. Donc, هنا نابليكيو la règle. Sinus ديال 2 pi sur 2 c'est quoi? Donc, il y a 2 sinus pi sur 12 أيه cos pi sur 12. أيه. ولكن هذه واش في صالحي نخدم بها؟ Non. لأن تا كوسينوس بي سور 12 ما عنديش. Mm, mm. دونك باش غادي نخدم؟ واش نخدم بالسينوس؟ ماشي في صالحي نخدم بالسينوس وإنما نخدم بالكوسينوس. بالقوس. Mm. دونك هنا غادي نخدمو بالكوسينوس لأن حتى الآخر غنطيح فيها مشاكل. كوس بي سور 12 إيكال كوا؟ راسين دو 3 سور 2 ياك. Sur 2. Ah. مزيان. والكوسينوس ديال 2 بي سور 12 إيكال كوا؟ أنا بغيت السينوس. Il y a 6 carrés moins cos carré. أيه كاين 3 فورميل. أنا بغيت Aïe. ديال السينوس. Ah. كاينه J'ai 2 1 كوس moins 2 1 sinus موان. carré. Très bien. 1 moins 2 sinus carré de pi sur 12 Sur est égal à racine de 3 sur 2. 2. Ce qui implique un 2 sinus carré de pi sur 2 égale à quoi? Est égal à 1 moins racine de 3 sur 2. ياك؟ Ah. داك هي هاديك. Donc sinus Hélique. carré pi sur 12 égale à quoi? Il y Est a égal 1 à demi أيه 2 moins moins racine de racine de 3 3 sur 4. sur 4. وهنا غندخل la racine في les deux côtés. Donc de même sinus هنا كي غيكون بوزيتيف ولا نيجاتيف؟ غيكون positif. غيكون نورمالمون بوزيتيف. السينوس فين كيكون بوزيتيف؟ يكون في الانترفال 0 بي. تري بيان. الانترفال 0 بي. دونك بلا ما نديروها هنا دونك نكتبوها هنا بي سور 12 appartient à l'intervalle 0 pi, ce qui implique un sinus pi sur 12 il est positif. C'est bon. positif. Bien. ندوزو دابا الكيسيون 2. يلا كي غنديرو الكيسيون 2 هنا بغاونا الكوسينوس ديال 7 بي سور 12. واش خاصنا نفرقوها. وي خصنا نديرها ديكومبوزيسيون وي ضروري. دونك نورمالمون 7 بي سور 12 كندير لها لا ديكومبوزيسيون. شنو هما لي زونغل اللي غيكونوا كيلعبوا هنا؟ نورمالمون هنا يكون 12 هي 4 فوا 3 ياك. دونك غتكون هنا سور 4. بي سور 4 و بي سور 3 بلس بي سور 3. تري تري بيان. يا cos pi sur 4 وي cos pi sur 3 وي moins sinus pi sur 4 pi sur 3 sinus pi sur 3. تري بيان. كوس بي سور 4 égal à quoi? Racine de 2 sur 2 Très bien, racine de 2 sur 2. Cos pi sur fois 3, 1 demi. 1 demi 1 demi, moins sinus pi moins sur 4. racine de 2 sur 2 moins racine de 3 sur 2. Très bien, égal. Donc c'est racine de 2 sur 4, moins racine de 6 Racine de 6 sur 4. sur 4. Très bien. Très bien, on passe. Pi sur 12. هنا قالك اون ديدوير يعني ابارتيغ من كوس 7 بي سور 12 كيدير لقى سينوس 5 بي سور 12. غادي نديرو cos ديال 7 بي sur 12 كتساوي racine de 2 moins racine de 6 sur 4 وديك 7 بي sur 12 نفرقوها 5 بي plus 2 بي سور 12 2 sur 12. يعني بي سور 6 تجيك ممكن كاين ما احسن. كاين ما احسن. واش ما كايناش اون غولاسيون اونتر 5 بي سور 12 و 7 بي سور 12؟
واش كومبليمونتير بيناتهم ولا سوبليمونتير ولا خصني اول حاجه كنفكر فيها دائما واش بيناتهم شي غولاسيون، Ah واش oui, مثلا لا سوم ولا لا ديفيرونس ولا هادو هما اللي كنجرب oui, oui. الاولين ياك. آه كاين دونك وكاين. اللي هي آه ديو بي سور دو موان سيت لا بي شنو سور غديري، واش ديري لا سوم ولا شنو ديري بيناتهم؟ هادو الا جمعناهم شحال يجيونا؟ كا يجي دوز غتجينا 12 بي سور 12 اللي دوز هي سي بي. بي دونك كاينه بيناتهم غولاسيون. دونك الكوس 5 بي سور 12 égal à quoi? C'est le cosinus de quoi? De pi moins 7 pi. بي موان سيت بي سور دوز هكاك. وشحال cosinus pi moins x؟ هي موان كوس Moins ديال cos. Très bien. دونك شحال غتجينا في الأخير؟ غتجينا racine de 6 هي sur 4. de 6 sur 4 أييه moins moins 2. racine de 2 sur 4. C'est bon. Donc غتجينا racine de 6 moins racine de 2 le tout sur 4. Très bien. دابا السينوس. بغينا السينوس ديال 5 pi sur 12. نقدروا نجبدوه، كنديروا نجبدوه. قلنا الا عندنا الكوسينوس ديال اكس راه نقدروا نجبدو السينوس ديال اكس ولا لا؟ دونك نخدم غير بالفورميل كوس كاري بلس سينوس كاري ايكال 1. دونك هادي سهله. دابا بي سور 12 كما قلنا دائما واش كاين شي غولاسيون بيناتهم ما بين بي سور 12 و 7 بي سور 12 كاين اللي هي تعطي de la différence لا ديفيرونس. تري بيان. دونك الا درت 7 بي sur sur 12 12 moins pi moins pi sur sur 12 12 normalement c'est 6 pi sur 12 اللي هي بي دومي. pi مزيانة. demi. دونك pi sur 12 égale à quoi? cos Cos pi sur 12 égale à quoi? هي cos ديال 7 pi sur 12 moins ايه pi sur 2 moins pi demi. حنا اللي كنعرفو نورمالمون كنعرفو الكوسينوس ديال بي دومي موان اكس. دونك شنو غادي ندير باش نوصل لهاد الفورميل؟ اون فاكتوريز باغ هي فاكتوري ان cos موان ديال ياك. moins تري بيان. زيد الكوسينوس نورمالمون سي اون فونكسيون بير pair يعني دونك تعطي الموا cos غيتحيد وغادينا هي كوس pi demi هي موان 7 بي. moins 7 pi sur 12 مزيان. وشحال كوسينوس بي دومي موان اكس؟ هي sinus Très bien, sinus. Donc il y a normalement sinus ديال 7 بي sur 12. حنا عندنا نورمالمون الكوسينوس ياك. عندنا كوسينوس 7 بي sur 12 كيندير نجبدها. وعندي حتى الكوسينوس ديال 5 بي sur 12 و سينوس ديال 5 بي sur 12 نورمالمون. راه كاينه غولاسيون ما بيناتهم نعاودوها نستغلوها. نورمالمون 7 بي sur 12 سي كوا؟ هو بي موان 5 بي sur 12. سي بون. دونك نكتبها عاوتاني هي سينوس ديال بي موان 5 بي sur 5 pi 12. sur 12 واخا نورمالمون هنا عندي سينوس 7 بي sur 12 راه نقدر نجبدها غير من سميتو بلا ما ندير هادشي كامل لان نورمالمون عندي الكوسينوس كوس 7 بي sur 12 راه عندي نورمالمون ياك. يعني واخا نديروها هادي مزيانه نديروها. دونك نورمالمون عندي سينوس كاري ديال 7 بي sur 12 plus cos carré de 7 pi sur 12 égale à quoi?
إيكال 1. يعني إلا دينا هادي الجهة الأخرى شحال تجيني لا فالور أبسولي ديال سينوس ديال 7 بي 7 pi sur 12 sur 12 est égal la racine égale 1 moins cos cos carré carré de de 7 7 pi pi sur sur 12. 12. صافي غنعوض الكوس 7 بي sur 12 راه حسبتها. ها هي فين Ouais, racine de 2 moins racine de 6 sur 4 de 6 sur 4. ياك هي هادي Ah, racine de 2 moins racine de 6 مع الكاري ماشي مشكل. واخا نقلبهم. Donc si on fait un développement normalement غتجينا هنا 1 هنا identité غتبقى لنا 6 moins 2 racine de 12 plus 2 l'auto sur 6 صافي وغنوحد المقامات وغنلقى داكشي اللي بغيت صافي. oui. وبالنسبه للفالور ابسولي كي عندنا نحيدها غتكون نورمالمون بوزيتيف ولا نيجاتيف؟ غادي تكون positif. علاش؟ لان 7 بي sur 12 نورمالمون il appartient à quel intervalle il est positif donc 0 0 pi pi. inférieur à pi Ah, donc غتكون بوزيتيف السينوس ديالها يكون بوزيتيف. سي بون مفهومه هادي؟ aïe. Bien, donc ندوزو l'exercice 7.